يعطيك العافية دكتورة. السلام عليكم جميعا، أنا اسمي دكتورة سماح الجبور، أخصائية كلى أطفال. مبسوطة إني أكون معاكم بهذا التيتشنج سيشن. حنحكي شوية أشياء عن بيدياتريك نيفرولوجي، و I decided to make it like a discussion session حتى نعرف وين الأخطاء وين نقاط الضعف، ونتعلم عن طريق الأسئلة والأجوبة. فراح نبلش بأول سؤال. Next please وفاء. وفاء okay. So our first question، كل سامعني. Our first question is about a 12 month old girl who's admitted to a local hospital with dehydration associated with 2 days history of diarrhea and vomiting. She's pale with good oxygen saturation. Her blood pressure is 100 over 46 millimeter Hg. And further history revealed that her birth was unremarkable. يعني ما كان عندها أي مشاكل عند الولادة. Her growth was noted to be poor at 6 months. So she's been having poor growth, but she had not been seen by her pediatrician since then. بتشرب تقريباً 1 liter of formula and extra water each day. Her urine output was good. Upon physical examination, she has bilateral wheezing that clears after aerosol treatment with albuterol, يعني بتاخد بخاخ. The rest of her physical examination findings were normal. She's started on IV normal saline at twice the maintenance rate, and her lab findings done after her albuterol treatment are shown in the table. Next, please, Haifa. Okay, so as you see her labs, we need to look at the labs in nephrology very carefully. Because nephrology is all about labs and clinical examination. Her sodium was 132, her potassium was 5.9, chloride 100, bicarb 12, serum urea nitrogen was 88, which is elevated, creatinine 4.9, which is elevated, and her urine analysis was unremarkable, with urine specific gravity of 101, pH 6 and protein of plus 1. هيفا نرجع للسلايد اللي قبل. هيفا سامعتيني؟ سلايد اللي قبل. Okay. Previous slide. Yeah. So, of the following, which is the most important next step in the evaluation and the treatment of this girl? Discontinue IV rate and make IV keep MPO, keep open, emergency dialysis, medical treatment directed to hyperkalemia, renal ultrasound, serum albumin and urine protein creatinine ratio. We will start receiving answers from you all, please. And you will put it on the chat. المعظم عم بيجاوب يا جماعة. Okay, so most of the people who answered the question are putting our answer as C, which is the medical treatment directed to hyperkalemia. Some of you are putting D, which is renal ultrasound. Some put B, which is discontinue IV fluids.
So I will explain to you a few points about this case. And the correct answer is medical treatment directed to hyperkalemia. بس إذا في مجال اكتبوا لي على الشات إنه everything is clear and the voice is clear so that I can start the treatment of hyperkalemia. هيفا كل إشي واضح؟ كل شيء واضح تمام. Okay. So we'll start talking why it is management of hyperkalemia. As you see all, this is a case of acute kidney injury who presented to the ER. Now, by definition, acute renal failure, which we used to call acute renal failure, is now called acute kidney injury. So a child presented to the ER with diarrhea and vomiting and found to have acute kidney injury. With acute kidney injury, as this child is having adequate urine output, so there is no problem with giving a bit of fluids. The problem with this results is the potassium. Her potassium is high. So basically, when we deal with a case of acute kidney injury, we usually go to complications of acute kidney injury and start treating complications. Treating the complications of acute kidney injury, usually we start with the most important and most fatal electrolyte imbalance. And as you know, all guys, the most fatal electrolyte imbalance associated with acute kidney injury is hyperkalemia. So basically, before we think about what is the diagnosis of this child, because some of you write that we need to do renal ultrasound, we have to save life. And it's in the ER. And basically, in medicine, save life, then think of the diagnosis. We have to save the child. Saving the child is basically by saving him from an electrolyte complication that might lead to a cardiac arrest. So in hyperkalemia, this is one of the most important complications of acute kidney injury that needs to be treated properly. What do you think, how do you think we treat hyperkalemia? Please, if you can start write down how do you suggest treating this hyperkalemia in the chat. I'd like to see one answer of how to treat hyperkalemia. دكتورة في ملاحظات إنه بدهم عربي إنجليزي لأنه في حدا مش مفهوم مع الجملة. اوكي تمام. عربي انجليزي تمام. العربي انجليزي معناته بدنا نعرف انه هذا طفل عنده فشل كلوي، الاطفال عندهم فشل كلوي، اجى على الطوارئ عنده فشل كلوي، وبدنا نعرف ايش اهم شيء من العلاج تبعه. والخيارات كان فيها انه نوقف المغذي، نعمل له غسيل كلوي، نعطيه علاج للبوتاسيوم العالي، او نعمل له صوره تلفزيونيه للكلى، أو نعمل له نسبة الألبومين أو البروتين في البول. طبعاً الجواب هو سي، اللي هي Medical Treatment of Hyperkalemia، يعني العلاج الطبي لارتفاع البوتاسيوم، لأن البوتاسيوم هو أكثر مضاعفة قاتلة في الناس اللي عندهم فشل كلوي حاد. وأنا سألتكم إنه احكوا لي كيف بتعالجوا الهايبركاليميا. طبعاً العلاج تبع الهايبركاليميا، عشان بس نكون بالصورة ونستعجل عشان نروح على الأسئلة اللي وراه، عادة المانجمنت اوف هايبركاليميا اللي هو علاج الهايبركاليميا بيكون أول إشي بأكثر مضاعفة للهايبركاليميا. Most important side effect of hyperkalemia is cardiac complication. So عشان نمنع الكارديك complication في الهايبركاليميا، what we do is، سامعيني هيفا؟ ممتاز الصوت دكتورة، ممتاز. واضح؟ نعم.
هيفا الصوت واضح؟ دكتورة بقى نكمل. اوكي، واضح الصوت هيفا؟ نعم دكتورة. انا من حافظ هنا. دكتورة تقرأ التشاتنج عم ما هيفا طلع من الميتينج، هلا بدي ارجع اطلع ادخل عليه مرة ثانية. تمام. اوكي، هلا هيك واضح بالنسبة لي، التشات واضح عندي. تمام، ممتاز، تمام. طب اوكي، دكتورة فكنا عم النكست نحكي. عندك؟ لا النكست النت عندي عندك؟ منيح، بس عندي التليفون اللي كنت عم بستعمل منه طفى. مش مشكلة هيفا، هي كل اشي رجع. المهم، فهلا عشان تكونوا عارفين كلياتكم، اهم اشي تو ستيبلايز ذا كاردياك ماسلز، ستيبلايزيشن اوف كاردياك ماسلز بليز. هذا الاشي مهم بنركز عليه دائما بالاسئلة لما بنجيب مانجمنت اوف هايبركاليميا. حتى بالحياه العمليه اول شيء بنعمله بالمانجمنت اوف هايبركاليميا از اي في كالسيوم، اي في كالسيوم جلوكونيت، بيكوز وي نيد تو ستابلايز ذا كاردياك ماسلز اجينست ذا افكت اوف هايبركاليميا، يعني نحافظ على عضله القلب من التاثير تبع البوتاسيوم. ف فيرست مانجمنت از اي في كالسيوم. بعدين في عندنا الكالسيوم، البوتاسيوم اما انه موجود بالانترا سيلولار والاكسترا سيلولار، فبنعمل شيفتنج. فسم اوف يو حطوا لنا انه بنعطي اي في انسولين وذ جلوكوز، مظبوط، اي في انسولين وذ جلوكوز، او اذا المريض اسيدوتيك بنعطي اي في صوديوم بايكارب، او بنعطيه تبخيرات اللي هو فينتولين او البيترول، لانه الفينتولين عاده بيعمل هايبوكاليميا، واحد من المضاعفات تبعته از هايبوكاليميا. هلا النقطة الأخيرة بالعلاج الهايبركاليميا هو إنه نحاول نخلص من البوتاسيوم من الجسم. الخلاص من البوتاسيوم من الجسم هو عن طريق إما الدياليسيس، غسيل الكلى، وغسيل الكلى طبعا هو بحالات الفشل الكلوي أحسن طريقة لعلاج الهايبركاليميا النهائية، ومش بحالات الطوارئ. لازم يكون المريض دخل المستشفى واستقر وضعه وركبنا له قسطره وبلشنا على غسيل، او بنعطي ماده اسمها كي اكزاليت. واعرفوا لي وركزوا لي على الكي اكزاليت، لانه مرات كتير بيجي بالاسئله وما بيكون الواحد عارف شو هو الكي اكزاليت. كي اكزاليت هو عباره عن ماده بنسميها ريزن، يعني بناخذها عن طريق الجهاز الهضمي وبتسحب البوتاسيوم عن طريق الجهاز الهضمي. is absorption method of potassium through the GI tract. تمام. فانا بدي اتاكدوا لي انه صارت بالنسبه لكم واضح الاجابه تبعت الهايبركاليميا. تمام. اوكي، في حدا عم بيسالنا دكتوره اذا كان في السؤال الضغط نازل كثير نعالج الضغط ولا البوتاسيوم؟ الضغط في الاطفال هذا طبيعي يعتبر، فعشان هيك لازم نكون عارفين الرينج اوف بلاد بريشر في الاطفال. هذا بيبي صغير عمره 6 اشهر، هذا ضغطه مش نازل، مش زي الكبار. الكبار الضغط طبعا زي ما بتعرفوا 120 على 80، الاطفال قراءات الضغط بتكون مختلفه، في لهم جدول، فعاده المتوقع لهم 100 على 40، 100 على 50، هذا بيكون طبيعي بهذا العمر. برضه في حدا بيسالنا على اي ليفل اوف بوتاسيوم وي جو تو دياليسيس. زي ما قلت لكم هو مش له علاقه بالليفل قد ما له علاقه بانه وي ستابلايز ذا بيشنت وبلشناه على دياليسيس. الغسيل بده قسطره، بده بربيش حتى نغسل عن طريقه، وهذا الاشي حياخد وقت. فاحنا بالامرجنسي لازم نعطي الاي في كالسيوم، ولازم نعمل الاشياء البسيطه اللي هي زي اعطاء الانسولين من الجلوكوز، هذا بنقدر نعمله بالطوارئ، تبخيره الفينتولين بنقدر نعملها بالطوارئ، الاعطاء الكي اكزاليت بنقدر نعطيه. فالدياليسيز نيدز بريباريشن، فما بيعتمد على الليفل، على مقدار، ما بيعتمد على
settings. برضه في حدا عم بيسألني if the patient has high calcium do we still give calcium gluconate؟ طبعا هاي الأسئلة يعني مهمة بالنسبة للكالسيوم. برضو الكالسيوم جلوكونات احنا بنعطي دوزة استات وبيكون الافكت تبعها از بروتكشن اوف ذا هارت، والبروتكشن ما لها علاقة بهايبوكالسيميا عند هايبركالسيميا. بالهايبركالسيميا دائما في لها مانجمنت بروتوكول مختلف، وعادة المرضى تبعون الرينال فيلير بيكون عندهم الكالسيوم اون ذا لور سايد. When we use potassium oxalate قصدكم اللي هو كي اكزالات، هو it is not potassium oxalate، اسمه كي اكزالات. It's a resin والمكون الرئيسي فيه صوديوم وفوسفورات. الانسر للي انضموا لنا جديد هي سي، الميديكال مانجمنت اوف هايبركاليميا. دائما بالاكيوت كيسز انتبهوا انه ميديكال تريتمنت از، لما بتشوف بالسؤال ميديكال تريتمنت this is the answer، وفكر مين اكثر كومبليكيشن بالنفرولوجي قاتل. احفظوا دائما انه اكثر كومبليكيشن في النفرولوجي قاتل از ذا بوتاسيوم. فهايبركاليميا از ريلي فيتال، هايبوكاليميا از نوت فيتال. هايبركالسيميا عاده الكرونيسيتي تبعتها بتكون لها كومبليكيشن، بينما الهايبوكالسيميا اكيوت. فهدول النقاط مهمه. وهلا في عندنا سؤال على الهايبركالسيميا، رح اروح على الاسئله اللي بعد هيك. از ات اول كلير؟ نيكست بليز هيفا، نيكست سلايد question 2. yes so question 2 is about a 5 year old with renal dysplasia was seen for clinic follow up visit. She has been maintained on a low phosphorus diet, sodium bicarbonate, calcium carbonate liquid and liquid calcitriol for management of her CKD. عشان الناس اللي مش عارفين معانا انجليزي، عم نحكي عن طفل عنده، معروف انه عنده الكلى ضامرة وبيعاني من فشل كلوي. اجى على العيادة تبعتنا ماشي على الأدوية التالية، بياكل أكل قليل الفوسفور، بياخد صوديوم بايكربونات عشان الحموضة عادة نعطيه فور أسيدوسيس، كالسيوم كربونات ليكويد عادة بنعطيه عشان الهايبرفوسفاتيميا، والكالسيتريول اللي هو الفيتامين دي الأكتيف اللي احنا عادة إذا بتشوفوه بالأسواق الأردنية بنسميه 1 ألفا دروبس. تمام. His blood pressure is 115 over 70. There is no rash or edema. Intense conjunctival injection is noted. يعني الطفل عيونه حمر كتير كتير. With normal pupils. His chest is clear. His cardiac examination is normal. His abdomen is soft with no hepatomegaly or masses. His lab findings are shown in table 2. Table 2 إذا سمحتي تورجينا إياه هيفا. Next. So his sodium is 141, his potassium is 4, chloride 100, bicarb is 19. Sorry, والله أنا عن تليفون ما بشوف كتير منيح. Sodium urea nitrogen is 69, which is high. الجميع واضحة له الأرقام. الكالسيوم كان عندنا 11 و 11.9، والفوسفورس is normal. نرجع على السلايد اللي بعده اللي قبله هيفا سمحتي. هيفا الصوت واضح؟ ترى الصوت واضح. سوري بس لأن الشاشة على التليفون بدل تظهر. الشاشة بدل تظهر. هيفا
أوكي، الخيارات واضحة للجميع. Discontinue calcitriol is the عم بيجاوبوا. من المفروض. عم بيجاوبوا؟ ايه بي أيوه بي تمام، خليني أعطيهم مجال إنهم المعظم يجاوب. افتح لي السلايد. Okay, so discontinue calcitriol ولا discontinue calcitriol and calcium acetate ولا reinforce low phosphorus diet؟ خلينا نشوف الانسرز تبعون الشباب. تمام ما شاء الله، يعني المعظم عم بيجاوب اجابات صحيحه، ف I'm so happy for you بهذا السؤال. الإجابة الصحيحة هي B. تمام؟ هلأ why the proper answer is B is because this child is having his renal failure. ولاحظوا إنه ماشي على المانجمنت تبعته، وأكثر إشي الكومبلين اللي جاي فيه إنه عيونه حمر، صح؟ So العيون الحمر عادة one of the side effects أو من الـ manifestations of hypercalcemia. الطفل عنده الكالسيوم كان 11.9 يعني تقريبا 12، وبهذا العمر it's accepted لحد بالناس اللي عندهم renal failure we aim to reach a calcium of between 9.5 و 10. عادة ما بنحب يكون كتير أعلى من هيك. الإشي اللي بيرفع الكالسيوم في الأطفال اللي عندهم renal failure هو الفيتامين دي، لأنه إذا إجينا نفكر إنه شو الـ causes of hypocalcemia in renal failure, causes of major cause of hypocalcemia in renal failure is vitamin D deficiency. ومش كل الفيتامين D, it's the active form, لأنه الكدني مثل ما بنعرف كلياتنا إلها أكثر من وظيفة. من الوظائف المهمة تبعتها شغلها الهرموني، ومن شغلها الهرموني تنظيم الكالسيوم والفوسفورس في الجسم عن طريق الأكتيف فيتامين دي. هلأ لما توصل لمرحلة إنه السي كي دي صار أدفانسد زي هذا الطفل اللي هو الكرياتين تبعه 4.3.4، يعني نقدر نقول انه هذا تقريبا سي كي دي ستيج 4. سي كي دي ستيج 4 عاده ببطل الفيتامين دي افكتيف فيهم، ولازم تو سبلمنت وذ ذم وذ اكتيف فيتامين دي اللي هو الكالسيتريول. هذا الطفل عم بياخذ دوز كالسيتريول عاليه، بس لاحظوا كمان شو عم بياخذ معها. زي ما انتم انتبهتوا بالسؤال الماضي لموضوع الهايبركالسيميا، انه عم بياخذ كالسيوم كربونات as a phosphate chelating agent، لانه اكثر مضاعفه مهمه بالاطفال اللي عندهم رينال فيلير ومنخاف منها على العظم هي الهايبرفوسفاتيميا. وانتبهوا لي لهايبرفوسفاتيميا هايبوكالسيميا، يعني الفوسفور عالي الكالسيوم واطي. عملنا له سبلمنت عشان الكالسيوم باي فيتامين دي الاكتيف. اجينا على مين معناته هلا اللي ممكن كمان يكون له دور؟ الكالسيوم كربونات اللي عم نعطيه، او الكالسيوم سيتريت، او الكالسيوم الاورال كالسيوم اللي عم بياخده تو كيليت هيز فوسفيت. هذا برضه لازم نوقفه، لانه صار في عندي تو سورسز فور كالسيوم، والطفل اوريدي هاز هايبر كالسيميا. ومثل ما حكينا لكم من قبل انه الامرجنسي situation كانت بالسؤال اللي قبل هو الهايبركاليميا قاتل. الهايبركالسيميا عادة it's a chronic complication، بصير مع الوقت، عم بياخد جرعة عالية على الوقت الطويل بلش يصير عنده مضاعفات. من أهم المضاعفات أو الside effects of hypercalcemia اللي منشوفها واضحة كتير اللي هي احمرار العيون في الأطفال. في أطفال بيجي عندهم headache، في أطفال بيجي عندهم polyuria polydipsia، لانه برضه الهايبركالسيميا لها سايد افكت على الرينال تيبيولز. سو اول خطوه في المانجمنت في هذا الطفل مثل ما معظمكم ما شاء الله حطيتوا لنا كان انه تو ديسكونتينيو الكالسيتريول والكالسيوم اسيتيت. في مجموعه حطوا انه ديسكونتينيو كالسيتريول، بضل في عندي السورس اوف كالسيوم اللي عم بعطيه كمان، فمش منطق اني اخلي اوقف شيء بيرفع الكالسيوم واخلي سورس اوف كالسيوم. المنطق بيقول اني اوقف كل الاشياء اللي لها دخل بالكالسيوم. تمام، اي اسئله ما لها علاقه بالسؤال رح نخليها للاخر. اوكي،
في وحكينا انه ليش مش ايه، الحمد لله ما في ولا حدا جاوب سي، وهو سي طبعا ري انفورس لو فوسفيت دايت، هذا ما له دخل كثير بسؤالنا، له دخل اكثر ب الهايبرفوسفاتيميا، والهايبرفوسفاتيميا لها دخل على العظم اكثر من اي شيء ثاني. نيكست سلايد بليز هيفا. كويستشن 3. يس كويستشن 3. 10 year old girl with FSGS. FSGS هو focal segmental glomerulosclerosis، هذا هو عبارة عن مرض بالكلى عادة بيعمل فشل كلوي، والطفلة عمرها 10 سنوات، ماشي على CCPD يعني ماشي على نوع من أنواع الغسيل الكلوي عن طريق البطن، ماشي عليه إلها 12 شهر for 12 months، a low phosphorus diet, non calcium containing P dimer أو phosphate dimer، ماشي على calcitriol and enalapril. Have been described. Recently, she complained of increasing pain in her right hip. Serum calcium values above 10 and calcium phosphorus product of 65-75 in her last 3 sets of monthly lab studies were noted. A new set of lab studies is shown in table 3. اللي هي السلايد اللي وراها يا هيفا، ورجينا اياها اذا سمحتي. هيفا، next slide. Yeah. القراءات الفحوصات تبعون هاي البنت، if you notice her sodium is 136, potassium 4.8, chloride 96, bicarb 26, BUN 79, كرياتنين 4.9، يعني اليوريا والكرياتنين عاليين، عندها فشل كلوي، الأملاح كلياتهم معقولة وطبيعية، الكالسيوم 11.2، فوسفورس 5.1، الكالين فوسفاتيز 124، والPTH اللي هو هرمون الباراثورمون 189 which is high. نرجع على السلايد اللي قبلها هيفا إذا سمحتي تبعت question 3. Okay. Based on the clinical picture and lab studies, which type of renal osteodystrophy best characterizes this girl? Adynamic bone disease, mixed uremic bone disease, osteitis fibrosa, osteomalacia ولا osteoporosis. هلا هدول الاشياء نشوف الاجابات للشباب. اجابة السؤال الثالث عم بعطيكم أنا هيك 2 minutes يعني أجاوب أكبر قدر ممكن من الموجودين. تمام. برضو بهذا السؤال مبسوطة أنا إنه المعظم عم بيجاوب صح. الإجابة هي osteitis fibrosa، وهذا الإشي بيخلينا نفكر دائماً بانه اول شيء بالرينال فيلير امتى بصير ال اكسكيوز مي دائما بالكرونيك رينال فيلير في عندنا ستيجز، ستيج 1، ستيج 2، ستيج 3، ستيج 4، ستيج 5. الستيج كله بيعتمد على الجي اف ار، وطبعا الجي اف ار النورمال هو above 90، واللي بده غسيل هو اللي اقل من 15. عاده ببلش الفيتامين دي ديفيشنسي او الرينال اوستيوديستروفي او اللي صرنا نسميها هلا ميتابوليك بون ديزيز، ببلش بستيج 3، وببلش عاده بشويه وجع بالرجلين، ما بيكون في عندنا واضح انه بيصير بولينج او بيصير مثلا تضخم بالركب او تضخم بالعظم، بتكون عندنا manifestation بسيطة، وبيكون الميجر كوز لإلها هذه الفيتامين دي deficiency. بس مع تطور الفشل الكلوي بتصير في عندنا أكثر من شغلة، الفيتامين دي deficiency، الهايبوكالسيميا، poor nutrition، poor growth، الطفل ما عم بيأكل كويس، الأكل تبعه مش عم نقدر نسيطر على الدايت، ومعظم الأكل تبع الأطفال إلا يكون فيه فوسفور، الأكل الأطفال عادة الأكل تبعهم في نسبة كبيرة منهم إنهم بيكون فيه حليب ومشتقاته، فبالتالي
راح يكون في عندنا فوسفات كثير في الاكل تبعهم. فمبدئيا بتبلش تصير عندنا الاوستايتس فايبروزا. اذا اجينا نقول الميتابوليك بون ديزيز له اكثر من مرحله، حكينا نورمال، المرحله الثانيه اللي بتيجي وراها اللي هو الاوستايتس فايبروزا اللي هو يوجوالي اسيمتوماتيك. كيف بنعرف انه هذا الطفل اوستايتس فايبروزا ولا اوستيوماليوش ماليشيا؟ عاده نتفرج على الكالسيوم، على الفوسفور، على الالكالين فوسفاتيز، ونتفرج على الباراثايرويد هرمون. عاده هدول بيكون فيهم الكالسيوم نورمال تو هاي، بيكون الفوسفات هاي لانه الاكل تبعهم زي ما حكينا لسه ما يمكن السيطره عليه. الكالين فوسفاتيز بلش يصير عالي، والباراثايرويد هرمون بيكون عالي. وهدول على ايش بدلوا؟ عاده لو نيجي نعمل زي ما اصلا عاده بالبروتوكولز تبعت العلاج تبع الرينال اوستيوديستروفي فيها انه لازم ناخذ كدني، بس احنا بالحياه العمليه ما حدا بياخذ كدني بايوبسي لطفل عشان الرينال اوستيوديستروفي. عاده نتفرج على الارقام، عندكم في عندهم شيء اسمه هاي بون تيرن اوفر، هاي مينراليزيشن، وبيكون الاوستيويد فوليوم از نورمال. يعني هدول الاطفال قاعدين عم بيحاولوا يعوضوا العظم تبعهم، عم بيحاول يعوض النقص اللي عم بيصير في انحاء الجسم من الكالسيوم والارتفاع من الفوسفات. طبعا لازم برضو تكونوا عارفين انه في عندنا انواع ثانيه من الميتابوليك بون ديزيز، الاوستيوماليشيا اللي هن ببلشوا يصير عندهم وجع بالعظام وبيصيروا ممكن يتكسروا، ميكست يوريميك، والاي دايناميك. والاي دايناميك هدول اللي ببلش يصير في عندهم هايبركالسيميا لما ياخذوا الفيتامين دي انالوجز. تمام؟ واضح الانسرز؟ انا عم بحاول اشوف انه اذا في اي اسئله. في حدا بقول انه مو فاهم السؤال، السؤال معناه انه لازم نعرف كيف بنشخص الاطفال اللي عندهم مشاكل بالعظم ناتجه عن الفشل الكلوي. وهذا إشي كثير مهم لانه ممكن انت طبيب عام يجي لك طفل ما تعرف انه عنده فشل كلوي بس يكون عم بيشكي من عظامه ونمو مش كما يجب. فاذا عرفت انه الاطفال لما بنعمل بيشكوا من عظامهم لازم نعمل لهم الكالسيوم ونعمل لهم الفوسفور ونعمل لهم الفيتامين دي، لازم تعرف برضو انه في بعض الاطفال اللي عندهم فشل كلوي بيجوا بيشكوا من عظامهم. هذا بيساعدك انه كطبيب عام برضو تكون عارف انه not to miss cases of renal failure، يعني ما لازم تضيع حالات فشل كلوي من غير ما تشخصها. في حدا كاتب لي كلمه الاف اس جي اس هاي مو فاهمها؟ It is بالانجليزي focal segmental glomerulosclerosis، تليف الكليتين المزمن الناتج عن الزلال. برضو هذا واحد من الاسئله. كيف نفرق على اللاب بين سي ودي؟ دي كان الفوسفور شيء مهم فيها، وهذا الطفل الفوسفور عنده بوردر لاين، وعادة لما يكون عندنا بوردر لاين يعني حتى 5.5 بالأطفال طبيعي، يعني إحنا معانا لحد 5.5-6 يكون الفوسفور في الأطفال. فديس از نورمال فوسفورس. أوستيوبوروسيس بالأدلتس مزبوط، بس بالأطفال اللي عندهم رينال فيلير برضو بيصير في عندنا أوستيوبوروسيس أو أوستيوماليشيا. تمام، رح انتقل على السؤال اللي بعده، واي اسئله بنخليها للاخر. نيكست سلايد بليز هيفا. So question 4 is about a 4 year old girl with renal dysplasia has CKD at 3 years of age. لاحظوا بدي اقول لكم بالاسئله رح تلاقوا كلمه رينال ديسبليزيا كثير موجوده، لانه most common cause of رينال فيلير في الأطفال هو الرينال كونجينيتال أنوماليز، والكونجينيتال أنوماليز واحدة من أهمهم الرينال ديسبليزيا. Her weight was at third centile and her height was at the fifth centile. Her weight has been a problem over the last year with weight standard deviation now minus 2.5 وهايت ستاندرد ديفيشن ماينس 6.8. She drinks 2 glasses of milk a day with her food. She also takes plenty of water each day. By dietary recall from mom, her daily calorie intake is 70 calorie per kg per day. Her medications include. دائما بالفشل الكلوي من ناخذ
الوزن والطول بنحطهم على منحنى النمو بالأطفال اللي هو بنعتبره من أهم الأشياء، منحنيات النمو بعيادات حتى الأطباء العامين في التعامل مع الأطفال إشي أساسي، لأنه في طفل إذا كان أقل من المنحنى تبع النمو معناته في عندنا مشكلة. هاي الطفلة بتاخد 70 كيلو كالوري per kg per day which is fairly adequate for a patient with renal failure. الأدوية اللي بتاخدهم sodium bicarb اللي هو دواء الحموضة 10 ملي equivalent Q8 hours. بتاخد 2.5 ml of calcium carbonate، وبتاخد الفيتامين دي 0.2 microgram per day. واليورين analysis showed a pH of 6, specific gravity 1005 and negative dipstick. هلا الجدول اللي فيه اللاب، معلش تورجينا اياه هيفا اذا سمحتي. Next slide. Okay. Her sodium is 136. Her potassium is 4.8. واضحة عندكم الإجابات كاملة؟ لا سوري. Question four. هيفا table four. Sodium 141. السلايد اللي بعدها. هيفا؟ Yeah. صوديوم 131، بوتاسيوم لا اللي قبلها. صوديوم 131، بوتاسيوم 4.9، كلورايد 88، بايكارب 26، اليوريا 86، كرياتينين 4.4، الكالسيوم 9، فوسفورس 4.4، الكالين فوسفاتيز 298، الالبومين 4.2، والبي تي اتش اللي هو الباراثايرويد هرمون 54. One of the following، السلايد اللي قبله هيفا اذا سمحتي، سلايد السؤال question 4، previous slide هيفا. هيفا okay. Of the following what would be the next most effective intervention to improve this child's growth? Increase sodium bicarb dose by 5 milli equivalent per day, provide additional sodium chloride, provide caloric intake. معلش خليني اقرا بالانجليزي واشرح لكم اياهم بالعربي. increase fluid اكثر من 150 ml per kg per day ولا start recombinant growth hormone. طبعا عشان نحكي بالعربي، هاي طفله عندها فشل كلوي، عمرها 4 سنوات، وزنها قليل وطولها قليل، وزنها هو المشكله الرئيسيه خلال الفتره الاخيره. الوزن ما عم بزيد مع انها عم تاخذ كما نعتقد كميه كافيه من الطاقه 70 كيلو كالوري per kg per day، وعم تاخذ ادويتها اللي احنا بنعتقد انها مناسبه اللي هي ادويه الحموضه، وبتاخذ ادويه الفوسفيت، وبتاخذ الفيتامين دي. نعمله عشان نصحح وضع الطفله هاي. واذا منتبهين بالسلايدات كان اكثر عرف حدا بحب يقول انه ايش كان اكثر شيء واضح بالمضاعفات او بالالكترولايت تبعونها، ايش اكثر الكترولايت فيه خلل؟ أكثر إلكترولايت كان فيه خلل هو الصوديوم والكلورايد. صوديوم والكلورايد كان عندها الصوديوم 131 والكلورايد كان 88. If you agree with me this is a case of hyponatremia. Hyponatremia واحد من المشاكل، عشان هيك الجواب تبع هذا السؤال هو، في ناس جاوبني هرمونات النمو، أكيد ما رح أعطي هرمون النمو قبل ما أضبط كل الأملاح تبعها، ما بيصير نعطي هرمون النمو قبل ما يكون كل إشي صحيح. الكل عم يجاوب هرمون النمو، هرمون النمو، هرمون النمو. في ناس جاوب ثاء يعني إيش بفترض إنها سي. Provide caloric intake via supplements. بحب أعرف إذا حدا يحكي لي يطبع لي بالعربي إذا انتبهتوا للإلكترولايت إمبالانس اللي عندها. في نارينا answered B، في حدا جاوب B، الجواب الصحيح B. وليش B؟ خليني أحكي لكم شو هي أسباب عدم زيادة الوزن بالأطفال اللي عندهم فشل كلوي. أول إشي واحد منهم عدم أخذ طاقة كافية،
طريقة التغذية مش صحيحة، الأكل اللي بياكله مش ذا appropriate، في عنده حموضة زائدة، الحموضة واحد من الأسباب اللي بتخلي الطفل ما يزيد وزنه، electrolyte imbalance. وon top of the electrolyte imbalance اللي بتصير في الأطفال اللي عندهم، أنا ما حكيت إنه عندها water retention، في حدا حكى إنه water retention، هذا chronic renal failure. Chronic renal failure ما بي يعني ما كتبنا كلمة water retention، ما حكينا إنه شيء إديماتاس. فبقى دائما ما تفترضوا إشي مش موجود بالسؤال، دائما السؤال نتفرج عليه ومنشوف شو الكلمات اللي محطوطة فيه. لاحظوا السؤال أعطاك بالضبط قديش هي منحنى النمو قليل عندها، أعطاك إيش الأدوية تبعها 100%، إيش عم تشرب وإيش عم تاكل وإيش اليورين أناليسيس تبعها كيف هو، وهي فعليا حتى الـ specific gravity of urine low، وعادة اللي عندهم low urine specific gravity هدول شو بيكونوا؟ بيكونوا عم بيطلعوا بول كتير، ما بيكونوا retaining، فهي من الناس اللي بيطلع يورين، فما عندنا مشكلة. ومع ذلك عندها الصوديوم واطي وعندها الكلورايد واطي، إذا هاي عم واحد of the causes of renal failure، يا صوديوم retaining يا صوديوم excreting، فهاي على الأغلب من الأطفال اللي بيفقدوا بالبول كمية صوديوم كتيرة. It is not severe hyponatremia but it is significant hyponatremia لأنها 131، 131 والكلورايد 88، إحنا لازم نكون دائما الصوديوم عندنا نورمال حتى نحصل نورمال جروث، فلازم نظبط الصوديوم. وطبعا تعرفوا تظبيط الصوديوم عادة كيف بيكون عن طريق انه في عنا فورمولا بنحسب قديش الديفيسيت في الوزن في ايش اللي بدنا اياه، النورمال اللي بدنا اياه عادة 135، بيطلع عنا بهاي الحالة على المعادلة اذا حكينا انه الديفيسيت مثلا البنت وزنها 15 كيلو ب 30 من 131 ل 135 نرفع بمقدار 4 ب 0.6 اللي هو ال distribution of sodium in the body، تقريبا we need to replace her with 90 او 100 مل equivalent of sodium، وهدول بدنا نقسمهم على مش يوم واحد على ثلاث ايام. فالعادة الرينال ديسبليزيا بنعوض بالصوديوم كلورايد. في ناس حكوا start recombinant growth hormone، ممكن نعملها هاي الحركة. وعلى فكرة بدي احكي لكم اشي كتير، مبلشين على جروث هرمون ومو متحسنين نهائيا، ما بتحسن نهائيا اذا كانت الفيتامين دي سبلمنت مش كفايه، الفوسفور مش ابروبريت، اذا التغذيه تبعتهم مش صحيحه، اذا عندهم حموضه يعني عندهم البايكارب لو ولازم نعطيهم صوديوم بايكارب واحنا ما عم نعطيهم الدوز الكافيه، واذا الصوديوم واطي عندهم بالذات بالاطفال اللي عندهم صوديوم ويستنج كومبليكيشنز. تمام، إن شاء الله أن يكون هذا الصوت واضح، السؤال واضح. أوكي، السؤال اللي بعده هيفا إذا سمحتي. Question 5، Question 5 يعني إحنا هلأ طلعنا شوي من clinical questions يجينا على basic questions، فهذول يفترضوا الأسئلة اللي شوي أسهل. A child presented to ER and found to be dehydrated and his growth parameters below the fifth centile for his age. His electrolytes were all normal except his potassium was 7. All are expected causes except. فرجوا على هدول، يعني هذا الطفل عشان الناس اللي بدهم بالعربي، طفل اجى على الطوارئ عنده جفاف ولقينا انه نموه كلياته قليل وكل الاملاح عنده بجسمه طبيعيه ما عدا his potassium was 7. All are expected causes except. Congenital adrenal hyperplasia, hemolysis during venipuncture, Addison disease, syndrome. خمسة، واللي بحط إنه يجاوب لي إنه سؤال خمسة. في ناس سأل عن الإكويجن for the correction. بعد المحاضرة رح أبعث لكم الإكواجن كاملة بسلايد للكوركشن أوف هايبوناتريميا. Sorry I didn't add it to the slides but I will add it. ممتاز، المعظم جاوب أربعة وأربعة صح لأنه
كل هدول كونجنتال ادرينال هايبربليزيا والهيموليسيس والاديسون كلهم بيعملوا هايبركاليميا، ما عدا الفانكوني بيسوي هايبوكاليميا. وزي ما بتعرفوا الهايبوكاليميا الفانكوني هو عباره عن بروكسيمال رينال تيوبولار اسيدوسيس اسوسييتد وذ هايبوكاليميا. كل حالات الاسيدوسيس بيكون معاها هايبركاليميا ما عدا البروكسيمال والديستال رينال تيوبولار اسيدوسيس بيكون في معهم هايبوكاليميا. So this is renal tubular acidosis. تمام. سلايد اللي بعده هيفا إذا سمحتي. Question 6. تمام. The question 6 is a child presented to ER with macroscopic hematuria. Macroscopic hematuria يعني دم بالبول يرى بالعين المجردة. So إجالك على الطوارئ طفل عنده دم بالعين بالبول يرى بالعين المجردة. كل هاي الأسباب قد تكون سبب ما عدا. روت التهاب المثاني النازف بوست ستريبتوكوكال جلينيفريتس اللي هو التهاب الكلى الناتج عن الالتهابات المعيه الستريبتوكوكاس، نيفروتيك سيندروم اللي هو زلال، وورمز تيومر اللي هو واحد من اشهر السرطانات اللي بتصيب الكليه في الاطفال. خلينا نشوف مين فيكم شو الاجابات على الانسر هذا. ما شاء الله ممتازين، برضو الإجابة المعظم مجاوبها أربعة، فالأربعة اللي هو نيفروتيك سيندروم. إذا حدا إجا فيكم رح يقول لي إنه طب دكتورة النيفروتيك سيندروم 10% منهم بيصير عندهم هيماتوريا، yes I will tell you that this is right. In nephrotic syndrome 10% of the cases of nephrotic syndrome الدم بالبول يرى بالعين المجرده، يعني شايفه، عشان هيك اجى بيقولوا لي على الطوارئ عم ببول دم. Nephrotic syndrome is associated with microscopic hematuria rather than macroscopic hematuria، فبيكون هو الجواب الخاطئ. كل الاسباب الثانيه ممكن. هلا حدا حيقول لنا طب البيتروت انجيشن مش microscopic hematuria، هذا discoloration صح، بس برضه اجى بلون البول احمر. صوت واضح؟ تمام. هيفا نيكست سلايد اللي هو السؤال رقم 7. A child with mild dehydration. تمام. شوفوا هاي الأسئلة اللي بس عبارة عن كلمة واحدة برضو لازم نفكر فيها مظبوط، لانه يعني ما بدنا not to overdo it in our brain. يعني السؤال بيقول mild dehydration، لا حكيت بيطلع بول ولا ما بيطلع بول، ولا هالقد الصوديوم عنده ولا هالقد البوتاسيوم عنده ولا اشي، بس mild dehydration can be given maintenance fluids. Maintenance fluids with 5% dehydration or deficit. Push of normal saline. Double the maintenance of glucose 5% أو مع 0.45 saline. شو الإجابات؟ خلينا نشوف. إحنا عشان الوقت تبعنا أولها هيفا راح بتظبيط الطريقة التكنولوجية تبعت الويبينار اللي أنا مش معتادة عليها. بعتذر إنه يمكن راح أحتاج كم من دقيقة من دكتورة منار اللي هي وراي. المعظم جاوب maintenance fluids with 5% deficit with which is yes no this is mild dehydration. إذا طبعا لاحظوا إحنا في ناس جاوب إنه أعطينا oral dehydration salts. أنا ما حكيت oral dehydration salt، أنا عندي واحد mild dehydration على الأغلب إني أنا مدخلته بالطابق، أو إنه هو بالطابق صار عنده mild dehydration، أو كان داخل بالمستشفى وعنده سبب من الأسباب. أنا ما حكيت إجا على الطوارئ، ما حكيت إجا بالبيت، ما حكيت إجا لك على العيادة، قلنا mild dehydration. So a child with mild dehydration لازم نعطي الدفست تبعته، لأنه if we left a child with mild dehydration until we'll just supplementing him with maintenance، على الأغلب الدفست اللي صارت بال 5% اللي هو تعرفوا mild, moderate and severe،
المايلد is 5% deficit، المودريت is 10% deficit، الريشن عادة is between 10 to 15% deficit. المايلد usually we supply them with 5% deficit. I will supply هيفا with السلايدز تبعون تصحيح الديهايدريشن. لازم دائما نعرف انه in dehydration we correct according to the deficit 5% 10% او 15%. عادة بحب احكي لكم هاي المعلومة المهمة انه برضو صح انا بالانسرز بس بالدبل the maintenance before حاطة ايش type of fluid، بس please keep in your mind انه 0.18 saline we're not anymore using this type of fluid please، لانه اذا في ناس منكم خلصوا من فحص الامتياز وفتحوا عيادات طب طوارئ طب عام وجابوا اللي هو خمس سلاين بنسميه فلويد واعطينا this might be of fatal complication، بعمل severe hyponatremia to the degree that the child might collapse secondary to hyponatremia. فانا عن قصد حطيت type of fluid باربعه، طبعا الأربعة هو not double the maintenance. It is maintenance with 5% deficit. بس the type of fluid اللي بأربعة صحيح عادة أكثر بالأطفال عندي hydration هو half saline. Maintenance fluid with 5% deficit. نوع السوائل دائما بيكون 0.45. و 0.45 لأنه بطلنا نستخدم ال 0.18 نهائيا. وليش بحكي لكم هذا الإشي؟ لأنه تبعت الفلويد ما بنستخدم ال 0.18. طبعا أنتوا أطباء امتياز في كتير نسبة منكم رح يعملوا عيادات عامة أو رح يشتغلوا بعيادات طب عام، رح تلاقوا أنواع سوائل بعيادات الطب العام. أنواع السوائل هو either 0.18% saline، يعني عادة بيكون ملح either normal saline half saline ثلث saline ربع saline خمس saline. أكثر إشي موجود بالأسواق الأردنية هو normal saline half saline اللي هو 0.45 وخمس saline اللي هو 0.18. أرجوكم بالأطفال لا تستخدموه، لأنه كتير فيكم رح يفكر إنه طفل معناته لازم أستخدمه لأقل نوع من أنواع اللي موجود بالسوائل، انه عادة اي طفل عنده dehydration الصوديوم عنده برضه deficit بجسمه حتى لو الرقم عنده طبيعي. فالان الappropriate dehydration هو ال 0.45، it is not the 0.18. وبحكي لكم اياها هاي off the lecture و off the record عشان مرات كتير بيجينا اطفال عندهم مضاعفات لانه بعيادات الطب العام اخذوا سوائل وريدية مش مناسبة وللأسف احيانا بتكون قاتلة. وانا يعني شفت حالة وطلبت باستشارة كخبير على طفل توفى من نوع السوائل اللي اخذها. فانتبهوا انه رقم اربعة نوع السائل اللي فيها هو الصحيح، ورقم اثنين هو الجواب الصحيح لانه 5% deficit. هلا السؤال اللي بعده سؤال تسعة او ثمانية سوري. هاي في next slide. في ناس سألني أفضل نوع سوائل للديفيسيت والمينتيننس هو الهاف سالين 0.45 سالين جلوكوز 5% 0.45 سالين. سؤال 8 A child presented to ER with diarrhea, vomiting and generalized puffiness. The most appropriate investigation is CBC, kidney function test, urine analysis, venous blood gases, blood culture. نبلش نجاوب هذا السؤال وبعدين إذا عندكم أي أسئلة نخليها لآخر السلايد، وإذا في إشي بتحتاجوا بليز خبروني عن طريق هيفا عشان أبعث لكم إياه كسلايدات. هعطيكم كمان ثواني لإجابة السؤال هذا.
عبين ما تفكروا بهذا الجواب، في حدا سألني أو كتب لي إنه شو نوع السوائل اللي بالسؤال اللي قبل. السؤال اللي قبل كان الإجابة تبعتها بي اللي هو correction with IV fluids 5% deficit. أنا حكيت لكم إنه type of fluid لازم يكون glucose 5% 0.45 saline، وصراحة أنا كنت فكرة إنه معانا للعشرة. إذا معانا للعشرة ونص رح أشرح لكم بنهاية المحاضرة شوية عن أنواع السوائل وملاحظات تحذيرية عن أنواع السوائل. هلأ في ناس عم بيجاوبوا جوابين على هذا السؤال، في ناس عم بيجاوب ثلاثة وفي ناس عم بيجاوب اثنين. هلأ اللي عم بيجاوب ثلاثة بفترض إنه يمكن عم بيدور على بروتينوريا لأنه الطفل عنده generalized puffiness، واللي عم بيجاوب رقم اثنين عم بيدور على إنه يكون الجواب kidney function test عشان الفشل الكلوي. الجواب بهذا السلايد هو تنين، ورح احكي لكم ليش تنين. بس بليز اكدوا لي انه الصوت واضح، حدا يكتب لي انه الصوت واضح. ليش kidney function test is important. This is a child اجى على الطوارئ عنده diarrhea و vomiting. فطفل with diarrhea or vomiting, what would you expect? You would expect that he has dehydration. صح؟ يعني الطفل اللي جاي عنده مراجعة وإسهال، عشان أضلني أتذكر إنه في ناس مش فاهمين علينا إنجليزي، اللي عنده مراجعة وإسهال رح يكون في عنده جفاف. وزي ما عم بيكتب بعضكم إنه طيب اللي عنده جفاف رح يكون عنده hyperperfusion. ففي بالسؤال جملة مش مريحة ومش لطيفة اللي هي generalized puffiness، انه الطفل منفخ. طب اذا عنده اسهال ومراجعة ومنفخ، معناته رح يكون لازم افكر باشي تاني مختلف تماما، واتوقعه انا انه يكون هذا الولد عنده جفاف او hyperperfusion زي ما انتو كتبتوا. طيب هاركم انه ما عنده hyperperfusion، واكيد ما عنده hyperperfusion. وبدي اياكم تنتبهوا انه جد يعني هذا المريض ما بوصلني انا يا جماعه، انا دكتوره الكلى، بوصلني الا لما يدخل المستشفى ويكون اللي بالطوارئ الخط الاول اكتشف شو اللي عنده وعرف انه عنده مشكله بتستدعي وجودي انا. فهذا السؤال لازم ما يكون للنفرولوجيست ولا حتى لمقيمين الاطفال، هذا السؤال لكم انتم، لانه انتم خط الدفاع الاول عن المرضى واللي بتتقبلوا المرضى اللي بيجوا من البيوت. فاذا الطفل هذا ما عنده dehydration، عنده إديمة، معناته صار عنده إشي advanced، يعني إيه، مضاعفة أخطر من الجفاف. هاي المضاعفة اللي أخطر من الجفاف وخلته يتنفخ هي على الأغلب إيش؟ فشل كلوي، اللي هي acute kidney injury، وما عم بيطلع يورين، وعشان هيك صار الولد منفخ. فإذا ما عم بيطلع يورين وصار منفخ، معناته هل من الضروري إني أعرف أول ما يجي لي السي بي سي تبعه قديش قوة دمه؟ لا يا جماعة، أنا عم بكتب حكيت acute renal failure يعني فشل كلوي، حكيت إنه الطفل هذا عنده فشل كلوي. acute renal failure اللي عم بيسألني acute renal failure ما بطلنا نستخدمها بالطب. فيعني إذا إجالك سؤال في acute kidney injury رح تقولوا طب هذا عمرنا ما سمعنا فيه المصطلح، يعني عم بحكي لكم إياه. ما في إشي اسمه acute renal failure، في إشي اسمه acute kidney injury. AKI A capital K capital I capital، هذا الطفل حالة acute kidney injury، acute renal failure، جاي عنده استفراغ وإسهال عمل له فشل كلوي. هل الأولى أني أعمل له urine analysis؟ في ناس قالوا urine analysis. بعرفش اللي كتب urine analysis أكيد كان مفكر أنه هذا الطفل عنده proteinuria، فقال لك بتفرج على اليورين وإذا في بروتين هذا nephrotic syndrome. صح؟ بس إحنا حكينا بالسؤال vomiting ودياريا، يعني مراجعة وإسهال. فليش أنط لتشخيص السؤال ما أعطاني إياه؟ السؤال حكالي استفراغ وإسهال وجاي منفخ، تمام؟ لحد الآن بس بليز حدا يوديني يقول لي إنه أنا طريقتي لهلأ مناسبة لإلكم. ها
هذا يقول لي بس إنه مناسب عشان برضه ما استطرد أنا بإشي متطور عليكم. حلو. طيب في ناس رح يعمل فينس بلاد جازز، الحمد لله ولا حدا حط أربعة، ولا حدا حط أربعة، أنا مبسوطة لأنه مش معقول الطفل جاي لك منفخ تعمل له بلاد جازز. أكيد لازم أعمل لأي طفل عنده فشل كلوي بلاد جازز، بس مش أول خطوة. وبلاد كلتشر على الأغلب يعني مهم بس مش of vital importance. طيب ليه مهم إني أعمل كيدني فانكشن تيست وأشوف؟ هلا إذا هذا الكيدني الطفل أنا بقول لكم إنه طلع عنده اليوريا 100، كرياتينين 3، الصوديوم 131، بوتاسيوم 4، هذا التشخيص تبعه أكيوت كيدني إنجري. هذه الهدف تبعي من السؤال، بدي اياكم تعرفوا انه في ناس بيجوا على الطوارئ اصلا عندهم فشل كلوي، وهذا السبب تبعه الاسهال والاستفراغ. طيب قبل ما اروح على السؤال اللي بعده، حدا بيقدر يقول لي شو التشخيص تبع هذا الولد؟ شو خطر بباله انه سبب هذا الفشل الكلوي؟ اكتبوا لي اياه. اذا حدا وصل للمرض اللي تسبب بهذا الفشل الكلوي قبل ما اروح، لانه السؤال اللي بعده له علاقة بهذا السؤال. ممكن حدا يحكي لي انه شو سبب هذا الفشل الكلوي؟ تمام. هلا المعظم فكر ب prerenal. أنا على فكرة مبسوطة من تفاعلكم جداً، مبسوطة من طريقة تفكيركم، بس بدي أعطيكم كم من نقطة حتى تتذكروني. يعني أنا أحكي لكم صراحة، الامتحان أحياناً ما بيكون الإشي الرئيس بإني أنا عم بقولكم عشان تنجحوا بالامتحان. أكيد كلكم عندكم past papers وبتقرأوا وبتعرفوا كيف الأسئلة بتيجي. أحياناً كتير المحاضرة اللي زي هذه بتضلها نقطة فارقة في حياتك العملية، بتخليك تنمنع من حدوث مضاعفة وتقول يا ريتني كنت بعرف هذا الإشي. هلا لو قلنا انه المعظم عم بيجاوب هايبوبرفيوجن وبري رينال، طب هل معقول انه هذا الولد عنده رينال فيلير من بري رينال وجاي لك بافي ومنفخ؟ فاذا فكرت ببري رينال، اول شيء رح تعمله انك رح تعطيه بوش اوف فلويدز، صح؟ المنطق بقول انه اذا انا عم بفكر ببري رينال رح اعطي بوش فلويد. طيب هذا الولد منفخ، اذا اعطيته بوش فلويد ايش بده يصير؟ بالمونري إديما and death، حققته للطفل بالطوارئ. اوكي، لانه اصلا جاي لي منفخ من البيت، هو بقول history with diarrhea and vomiting وgeneralized puffiness. يعني الله العليم انهم ضل ماخذ فلويدز لا بين ما اصلا من سطح، فهو اوريدي ماخذ سوائل كفايه بالبيت واهله عم بيعطوه سوائل، واجا اديما تست طفل وما عم بيطلع يورين. فاول اشي بفكر فيه لما اشوف طفل جاي لي عنده فلويد اوفرلود وجنرالايزد اديما انه ما عم بيطلع بول. فأول سؤال بسأله للأهل إنه في عندي يورين ولا ما في عندي يورين بهذا الطفل؟ الأغلب الأهل يكون جوابهم إنه يمكن معارفين، يمكن ملخومين. الأطفال بليز أول إشي تعملوه افتحوا الفوطة وتفرجوا. الفوطة ما فيها بول معناته الطفل ما عم بيطلع بول. أي ساعة مدام غيرتي لابنك الفوطة مثلا، والله هاي فوطة من الليل كلياته، معناته لا this child is oliguric أو ما عم بيطلع بول. تمام؟ فإذا ما عم بيطلع بول هذا الطفل وعنده إديمة، أكيد مش رح يكون من الديهايدريشن ولا رح أعطيه فلويدز بالطوارئ، رح يكون في عندي خطوة تانية أفكر فيها. هلأ أنا ما رح أحكي لكم التشخيص لأن السؤال اللي بعده برضو بيعتمد على هذا السؤال، بس أنا بدي أفهمكم إنه أول إشي بعمله لهذا الطفل بعد الأسيسمنت تبعي بسحب له بلودز، والبلودز هدول أكيد رح أسحب فيهم first thing رح أقول للممرضة اسحبي لي إياه kidney function test، وسكند ثينج بعديها رح اسحب سي بي سي وباقي السحبات. بس افرض الممرضه قالت لك والله دكتوره قدرت اسحب تيوب واحد بس، شو بدك يا هذا التيوب يكون؟ هذا الجواب بيكون
التيوب، لانه مرات كثير بتقول لك difficult sampling، بقدر اسحب لك تيوب واحد منه بس اسحبي لي kidney function test. تمام؟ السلايد اللي بعده هيفا. السلايد اللي بعده اللي هو سؤال 9. The previously mentioned child should be managed as admission with a strict input output chart. IV fluid push in the ER. The child shouldn't be given IV antibiotics. We prepare for possible dialysis. طيب عشان التريتمنت موجوده بالسؤال اللي بعده، هلا بدي اياكم تجاوبوا لي هذا السؤال عشان نحكي الدسكشن تبع هاي الحاله كاملا قبل ما نيجي على السؤال الاخير. أعطيكم كمان ثواني ليدخل الإجابات أكثر، لأنه هلا بلشت أشوف الإجابات الصحيحة. قبل كان كلهم صاروا الأطباء الامتياز، حبايبنا كلهم صاروا نيفرولوجيست. تمام، الإجابة الصحيحة هي 1، مع إنه المعظم جاوب 4. يعني يا ريت انه هذه كانت المحاضره تفاعليه، وانه انا بشوفكم انتم بتشوفوني وبتحكوا قدامي من غير التكنولوجيا البغيضه اللي بيني وبينكم، بس it's good that there is this technology بهاي الايام. اللي بدي اقول لكم اياه انه ليش 1؟ لانه اول خطوه راح اعملها انه بدي ادخل الطفل على المستشفى واتاكد ايش بياخذ وايش بيطلع. قبل ما اقول انه بدي اغسل لهذا الطفل، لازم اكون عرفت التشخيص تبعه، عملت له ستابلايزيشن، تاكدت بيطلع يورين ولا ما بيطلع يورين، قللت كميه السوائل اللي ممكن ياخذها اكثر شيء، لانه هذا فعليا is not pre-renal nor post-renal. This is acute kidney injury secondary to renal pathology. Okay? إذن this is acute kidney injury secondary to renal pathology. هذا most common cause بالأطفال اللي بيجوا عندهم vomiting ودياريا وبيجوا بافي على الطوارئ، وبالأطفال انتبهوا هو hemolytic uremic syndrome. Okay, so التشخيص تبعنا hemolytic uremic syndrome. ممكن أسألكم شو ممكن يدلني بهذا الطفل على الهيموليتيك يوريميك سيندروم؟ انا طرح ما حطيته بالسؤال لاني حابه اشوف انتم تفاعلكم معي، شو بتتوقعوا يكون في مانيفستيشنز ثانيه على هذا الطفل؟ من الاعراض الاخرى اللي بشوفها بالهيموليتيك يوريميك سيندروم بتكون واضحه على الطفل هي أنيميا. إذا بالطوارئ رح ألاقي هذا الطفل pale، عنده history of vomiting and diarrhea ومنفخ. هذه الموست كومن سيناريو إحنا بنشوفه بهيموليتيك يوريميك سيندروم. برضه رح تقولوا لي ليش وكيف وسي بي سي وبلاد سبير وإشي. بدي يا جماعة تضلوا دائما متذكرين إنه أنتم أطباء عامين. بيجيلكم خط الدفاع الأول. معظم الأحياء بالأردن فيها عيادة 24 ساعة طوارئ، بيشتغلوا فيها الأطباء بعد ما يخلصوا فحص الامتياز قبل ما يعملوا أي شيء تاني ويلتحقوا ببرنامج إقامة. أنا من الناس وعايشة بالأردن وبعرف الحالات اللي بتيجي لي، مين الخط الدفاع الأول اللي بيعالجهم وبشوفهم. عم بحاول إني أحط لكم أسئلة تخليكم لما تروحوا تغطوا عيادة 24 ساعة طوارئ وتيجيكم حالات فيها حياة أو موت، ما يكون القرار تبعك كان قاتل بالنسبة للطفل. اوكي، اذا فكرت بهيموليتيك يوريميك سيندروم، حدا رح يقول لي طب ليش ما طلبنا سي بي سي؟ انا قلت لكم
الأسئلة عادة بتيجي بدك جواب واحد، the most important جواب. ما بيهمني السي بي سي قبل ما أعرف الكيدني فانكشن لواحد إديما تست، لا هذا عنده رينال فيلير. أعرف اليوريا والكرياتين قبل، بعدين بعرف قوة الدم قد إيه. إذا كان عندي اللكجري إني أسحب 10 تيوبات من الطفل بسحب كل شيء. بس إذا الممرضة قالت لي أسحب تيوب واحد، واللي هو دائما هذا بالأسئلة، يا جماعة الأسئلة دائما أنا بحط أسئلة إقامة. وقدمت امتحانات العالم كلياتها، السؤال بقيس إنه أنت بهاي اللحظة how do you save the life of the child. الأشياء الثانية كلها صح، كل الإجابات اللي في السؤال 8 صحيحة، ما عدا بدي أنا the most appropriate. وبرضه اللي إذا بتلاحظوا هلأ بسلايد 9 فيها بعض الإجابات الأخرى الصحيحة زي prepare for dialysis. Yes, prepare for dialysis is one of the answers. بس أنا هلأ كطبيب امتياز أو كطبيب بده يجاوب الأسئلة اللي قدامه، بدي أدخل وأعرف الطفل بطلع بول ولا ما بطلع بول، لأنه عشان أعمله dialysis لازم أكون بدي أنادي المخدر وبدي أنادي الجراح وبده يكون محضر لغرفة بالآي سي يو وبدي أكون اتفقت مع الجماعة تبعون الدياليسز. هذا الوقت راح يكون أقل إشي 6 ساعات. شو بعمل بهدول ال6 ساعات؟ بحطه على فلويدز، بقتله. ممكن زي ما حكى بعض الشباب إنه أعطيه مدير بول، أوكي، بس أنا ما حطيت لك، حطيت لك آي في فلويد بوش إن ذا إي آر. كم واحد جاوب آي في فلويد بوش إن ذا إي آر؟ لأنه اللي بيجاوب آي في فلويد بوش إن ذا إي آر اللي هو تنين، هذا راح يقتل الطفل، لانه اصلا الطفل اديما تاس. بعطيه شويه فلويد زايد بيروح لللانجز، بعمل بلمونري اديما اند ذا تشايلد اريست بالاي ار. فهمتوا علي؟ احنا عم نحكي عن ايمرجنسي ميديسن، وايمرجنسي ميديسن بيكون فيه عاده الاستجابه السريعه مهمه. واي هيموليتيك يوريميك سيندروم؟ لانه فوميتنج ودياريا مع اديما. موست كومن كوز اكيوت كيدني انجري بالاطفال associated with vomiting and diarrhea is acute hemolytic uremic syndrome. برضه ممكن يجي لك سؤال تاني. Most common cause of acute kidney injury of renal acute kidney injury in children is hemolytic uremic syndrome. فدائما on top of the list of answers in pediatric nephrology is hemolytic uremic syndrome. ال antibiotics برضه shouldn't be given antibiotics. Sorry أنا عم حاط الإجابة be given IV antibiotic مزبوط، هاي برضه صحيحة. ممنوع نعطي antibiotics. I should have write it as should be given IV antibiotic عشان تكون خاطئة. و prepare for possible dialysis later on. بس the most appropriate one is admission with strict input output chart. هلا هذا السؤال من الاشياء الثلاثه هذولا الخطا الوحيد فيه الاي في فلويد بوش ان ذا اي ار، والباقيين كلياتهم صحيحين. بس اكثر وحده مناسبه بالوقت الامرجنسي از ادمشن وذ ستريكت انبوت اوتبوت تشارت. وليش بحكي لكم عن الهيمونتيك يوريميك سيندروم؟ لانه قلنا انه هو مهم كثير، بيجي لكم على العيادات اللي في الاحياء وعيادات الطوارئ اللي ممكن البراكتيشنرز، بيجي لك على طوارئ البشير اذا انت لساتك عم بتداوم كلوكم، بيجي لك على طوارئ مستشفى الغور اذا انت عم بتداوم فيه بعد ما تعينت بوزاره الصحه. فلازم تعرف انه هذا الطفل بفكر بالهيموليتيك يوريميك سيندروم، بعمل له كيدني فانكشن تيست، بدخله على الطابق، بقول للممرضات اعملوا لي ستريكت انبوت اوتبوت تشارت لإله، ما بصير اعطيه اي في فلويدز، بخليه ام بي او عبين ما اشوف قديش بيطلع يورين، وما بعطي اي في انتيبايوتكس لانه الاي في انتيبايوتكس ممكن يزيدوا الريليز اوف توكسينز ريليتد تو ذا اي كولاي. وبرضه بنفس الوقت اي وود اسك فور نيفرولوجي كونسلتيشن، لانه اكيد الطبيب العام ما راح يبلش بريبريشن فور بوسيبل دياليسيس، راح اخلي كونسلتيشن تبع النيفرولوجيست. في حدا عنده أسئلة على الهيموليتيك يوريميك سيندروم؟ رح نخليهم للآخر، رح أخلي لكم 5 دقائق ديسكشن. سؤال الأخير صراحة هو شوية specialized وspecific، بس كان قصدي فيه أنه ما تنسوا تدرسوا شوية إمبريولوجي وأنتوا عم تدرسوا لامتحانات الامتياز، لأنه الإمبريولوجي is part of
of the systems. يعني بالريسبيرتري لازم اعرف شويه امبريولوجي، بالنفرولوجي لازم اعرف شويه امبريولوجي، كلياته مهم لانه later on it is inflected على حياه الاطفال. وبالاطفال بالفيتال ميديسن المهم بالنفرولوجي از مرات بيجي لك برضه طفل انه انولد وعنده كليه فيها اكياس، طفل انولد في عنده توسع باحواض الكلى، طفل انولد في عنده ريفلوكس، طفل انولد في عنده هايدرونفروسيس، طفل انولد في عنده رينال تيومر. ف يو شود هاف بيز لاين بيدياتريك نفرولوجي امبريولوجي. النفرونوجينيسيس the kidney develops from intermediate mesoderm. The pronephrons appear in the eighth week of gestation. طبعا بهدول عشان بس تكونوا بالصورة بدنا نحكيهم كلهم وبدنا ننقي الخاطئة. The metanephrons form the definitive kidney. Collecting system is derived from the ureteric bud. شوي أشرح لكم بس ندفع عن النفرولوجي الإمبريولوجي تبعه. في عنا ميزوديرم وفي عنا ureteric bud. الكلية عبارة عن أو النفرون هو عبارة عن الكلية، وفي عنا اليوريتر والبلادر والبلفيوريتريك جانكشن، هدول جايين من امبريونوجينيسيس مختلف. فالانسر يمكن مش الكل يكون عارفها لانه ما بعرفش اذا قريتوا امبريولوجي ولا لا، بس ايش بتتوقعوا انه الانسر؟ حدا يحط لي، بلشوا حطوا لي عشان اعرف شو اشرح لكم. طبعا عشان تكونوا بالصوره هدول كلهم صحيحين ما عدا واحده، برضه في اكزامينرز بحطوا لك كلهم صحيحين ما عدا واحده وما بقول لك ترو اور فولس، فانت بدك تنقي الاود وان. يعني انا مرقت علي امتحانات زي هيك ما كنتش اعرف هم بدهم مني الصح ولا الغلط. تمام، الجواب هو الخاطئة فيهم تنين لأنه pronephrons appear in the fourth week of gestation، وهي مهمة. fourth week of gestation الكلية من أوائل الأعضاء اللي ببلش تكونها بجسم الإنسان ومن الأعضاء الأساسية، وبتاخد good volume from the circulation in the baby. So أول إشي ببلش البرونيفرون. It develops from the intermediate mesoderm. Start development at the fourth week of gestation. Then pronephrons go into development into metanephrons. When metanephrons, they will form the definitive kidney. زي ما حكينا الكلية هي عبارة عن الكيدني والنفرونز تبعونها واللي هن كورتكس وميدلا، وبعدين بتلتقي بالبلفي كاليسيال سيستم يوريتر اند بلادر، وهدول كلهم بيجوا من منشأ مختلف بالإمبريولوجي اللي هو يوريتريك بود. عشان هيك بحب انكم تعرفوا تقرأوا embryology of the kidney، تعرفوا انه الكيدني بتيجي من origin والcollecting system بيجي من الorigin تبع اليوريتريك بودي اللي هو بيجي منه اليوريترز وبيجي منه البلادر وبيجي منه البلفيوريتريك جنكشن والبلفيكاليسال سيستم. بحب انكم تعرفوا انه الامبريولوجي is important لأنه congenital anomaly is the major cause of renal chronic renal failure in pediatrics. فكتير مرات بيجوا أطفال عندهم كلية مش متكونة، كليتين فيهم renal agenesis زي الأسئلة اللي شفناهم بالأول، renal dysplasia, multicystic kidney disease, polycystic kidney disease. هدول congenital anomalies that are the major cause of a chronic renal failure in pediatrics. في حدا تخربط وانا عم بحكي انه major cause of renal acute kidney injury in اطفال is hemolytic uremic syndrome. الacute kidney injury اشي والchronic renal هذا له اسبابه، وهذا له اسبابه مثل ما بتعرفوا الacute kidney باب تبعته pre-renal and post-renal. pre-renal اهم سبب لها dehydration او hypovolemic shock secondary to bleeding أو hypovolemic shock secondary to burn, hypovolemic shock secondary to sepsis.
رينال اللي هم بيجوا عندنا الموست كومن كوز هيموليتيك يوريميك سيندروم، او ممكن طفل كان عنده ديهايدريشن فتره طويله وصار عنده اكيوت كيدني انجري سكندري تو اكيوت تيوبولار نيكروسيس. ميديكيشنز زي نون ستيرويدال انتي بايوت نون ستيرويدال ميديكيشن زي بروفن دايكلوجيسيك، عشان هيك ما بنحب نعطيهم بالطوارئ. ارجوكم ما تعطوا ابره ديكلوجيسيك او ابره بروفن او ابره فولترين بالطوارئ لطفل جاي عنده ديهايدريشن، لانه انت بتحوله من بري رينال لرينال بسبب الابره لانه لها توكسيسيتي على الكدني. و نيجي للبري برضه بضل بالرينا للاطفال اللي بيجوا عندهم بوست ستريبتوكوكال جلومينيفرايتس ممكن يعمل لنا فشل كلوي. بعدين بنيجي للبوست رينال، بوست رينال زي ستونز اوبستركشن بوستيريور ريترال فالف، ستونز يعني حصوات، اوبستركشن يعني انسداد في مجرى البول من تحت، بوستيريور يوريثرال فالف اللي هو الصمام الاحليلي الخلفي اللي هو واحد من التشوهات الخلقيه اللي بتصير اطفال الذكور اول ما ينولدوا بتعمل عندهم فشل كلوي. تمام، فهاي مهم نعرف التفرقه بين الاكيوت وبين الكرونيك رينال فيلير، مهم نعرف التفرقه بين اسباب الاكيوت كيدني انجري واكيوت وكرونيك كيدني انجري. حدا بيقول لي دكتوره لو انت كتبتي اسئله شو بتحطي سؤال على اي موضوع؟ انا بحط اسئله على هاي المواضيع اللي شرحت لكم اياها لاني حاسه انهم كثير مهمين لطبيب عام، لانه ممكن يجي المريض كخط يعني اول حدا بيجي له بالاردن المريض هو الطبيب العام بعدين بيروح للسبيشلايزد. بحب انكم تعرفوا فلويد اند الكترولايت زي ما حكينا عن الهايبركالسيميا هايبركاليميا هايبوناتريميا، بحب انكم تعرفوا عن اسباب الفشل الكلوي الحاد والمزمن، بحب تعرفوا انه ما بعطي كل واحد بيجي على الطوارئ فلويد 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 لانه الفلويد ممكن تقتله. ومره اجى لي طفل احتجت اعمل له بالطوارئ ايرجنت بيريتونيال دياليسيس لانه الله يسامحهم الشباب اللي بالطوارئ ضلوا يعطوه فيرست بوش ما طلع بول، سكند بوش ما طلع بول، على الثيرد بوش صار الطفل عنده دي ساتينج، ولما عملنا له تشيست اكس راي كان عنده بلمونري اديما. هاي الاشياء اللي بحب احذر منها الاطباء العامين والصغار، لانه انت ممكن تكون قرارك سبب ب هذا الطفل يروح باتجاه الحياه او باتجاه الوفاه، وانه يوصلني متاخر او يوصل لطوارئ المستشفى المركزي اللي بيصير فيه غسيل كلى متاخر. answer is two لانه هي الشيء الوحيد الخطا، كلهم صحيحين، والخطا انه 8th week of gestation تتكون الكليه في الاسبوع الرابع من التطور. اكيد بالاسئله دائما بيكون مكتوب النسب النورمال، ويعني في اشياء بحب يعني بحب انكم تعرفوها، الصوديوم 135 ل 150 طبيعي، بوتاسيوم 3.5 ل 5 طبيعي، كالسيوم من 9.5 من يعني 8.8 او 9 الى 10.5 طبيعي، فوسفور من 2.5 الى 4.5 هو الطبيعي، اكثر من 4.5 عاده عالي واقل من 2.5 بيكون واطي. عادة أي سؤال بيكون فيه النورمال ليميت. أنا صراحة ما بعرف إمتى الامتحان تبعكم، بس بحس إنه الأسئلة اللي حطيناها بتغطي لكم إيش المواضيع اللي تقرأوها بصورة عامة، لأن السؤال دائما بيجي بصورة عامة عن هذا الموضوع اللي هو موضوع مهم في البيدياتريك نيفرولوجي. سلايدز الفلويدز ان شاء الله اليوم بأمنها لهيفا، رح أأمن لكم كمان ايش حكيت لكم المانجمنت اوف ديهايدريشن ومانجمنت اوف هايبوناتريميا والسلايدز تبعتها، وبرضه السلايد تبعت المانجمنت اوف هايبركاليميا. في عندكم اي اسئله على وكيف تحسبوا الانايون جاب؟ ولا يهمكم المعادلات تبعت النفرولوجي I will supply it to you بسلايد واحد كامل فيه الانايون جاب السلايدات تبعون الاسئله هدول اكيد لازم يكونوا في عندكم التيبل تبع الرينال اوستيوديستروفي برضه هذا راح امن لكم اياه. في حدا سألني فايبروزا أو أوستيوماليشيا الفوسفيت، الفوسفيت دائما إحنا ما بنعطيه،
فوسفات بنعمل له ريستريكشن، لانه الهايبر فوسفاتيميا واحد من الاسباب تبعت الرينال اوستيودستروفي. فالفوسفات بقلله، ما بعطي فوسفات، بعطي فيتامين دي وبعطي فوسفات كيليتنج ايجنت اللي هو عاده الكالسيوم كربونات. بعتذر كثير عن الخربطه اللي صارت في البدايه، شوي انا من مش كبيره كثير، بس مش كثير ابديتد الكترونيا، الله يرضى عليهم، اولادي بيعملوا لي هاي الاشياء كلها في البيت، ولانه بكير كثير يعني معظم المساعدين نايمين. اكيد انا رح اخلي هيفا تامن لكم المحاضره وتامن لكم السلايدات. تحميلة الديكلوجيسيك بعد عمر السنة، لو أعطيت بالخطأ قبل السنة شو أعمل؟ أنا صراحة بدر ما ب... ما ب... ما بنصحك إنك تعطيها. أنا دكتورة، عمري ما أعطيت أولادي قبل عمر السنة لا ديكلوجيسيك ولا فولترين ولا بروفن ولا إشي، يمكن لأني دكتورة كلى وبشوف الرينال فيلر اللي بيجوا. أعطوا باراسيتامول وإنه كمادات عشان ينزلوا حرارة، وأعطوا فلويد إذا الطفل عنده ديهايدريشن. وإذا أعطيت بالخطأ بدك يعني تتبع وظائف الكلى عند هذا الطفل، يعني إذا أعطيته بالخطأ قل له ارجع لي بعد مثلا 6 ساعات أو 8 ساعات، أحيانا بعد 24 ساعة، واعمل كيدني فانكشن تيست تتأكد إنه ما صار عنده أكيوت رينال فيلير أو أكيوت رينال إنجري سكندري لهذا. وأنا بحب أحكي لكم إنه صراحة شفت كتير، يعني لسه قبل اسبوعين اجالي طفل عنده فشل كلوي ناتج عن إبرة الديكلوجيسيك، وامبارح دخلت واحد من مرضاي اللي عندهم رينال باثولوجي بس ارتفعت وظائف الكلى الكرياتينين لثلاثة بسبب انه كان عليه حرارة وعنده التهاب رئة، وطبيب عام اعطاه ديكلوجيسيك انجكشن على 3 ايام، فاجى الطفل الكرياتينين تبعه ارتفع من 4/10 ل3.5، وهلا داخلينه بالمستشفى عم نحاول نعالج هذا الشيء. Most common cause of acute kidney injury renal، لانه بتعرفوا ثلاث انواع acute kidney injury pre-renal, renal and post-renal. Most common cause of renal acute kidney injury is hemolytic uremic syndrome. Yes. ضل أسئلة ولا خلصنا هيفا؟ أتمنى لكم النجاح جميعا. ما شفتكم فيس تو فيس زي ما بقول لكم، أنا بعتبر التعليم هو وجه لوجه، بس حبيت تفاعلكم، الكومنتات تبعتكم رائعة وبتدل على إنهم ناس قاعدين عم يدرسوا وعندهم في عندهم باك جراوند كتير منيح. بتمنى إني أشوفكم كلكم في أحسن المراكز وأحسن المراتب وتنجحوا كلكم في امتحاناتكم. و عن جد شكرا لكم انه كانت عندي فرصه اني اقعد معكم هدول الساعه ونص الجميلين، وبعتذر عن كل الالكترونيات الكتريك بروبلمز اللي صارت، وشكرا جدا. يعطيك العافيه دكتوره، يسلم. الله يعافيك. اطلع هيفا؟ لا هيك تمام دكتوره، تمام ان شاء الله. هلا نكست سلايد دكتورة منار شواب، اوكي ان شاء الله، يعطيكم العافية ان شاء الله.